الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون والطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان أحسن التقويم ثم رددناه أسفل السافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بالحق من حاكمين الرحيم ألم نصر خلق صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع اليسر يسرا إن مع اليسر يسرا فإذا فرقت فانسخ وإذا ربك فرخ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من خلق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان يتقى أرآه تغنى إن إلى ربك الأرجاء أرأيت الذي ينهى حتى إذا سمع أرأيت إن كان على الهدى أرأيت إن كسب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم يهدِ إلى كلم كلم ناجم يلا فان فان كاميرا كاميرا ولا لتاتي التاتي التاتي الكتاتي ناكا نو فلدي زباليا كاندا سوما كاندا ما شاء الله من صلوا لك لا نور لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات غدرا فالمغيرات صبرا فعشى النبي نقحا فوشت النبي جمرا إن الإنسان ربه لحنون فإنه على ذلك لصديق وإنه رب الخير لصديق أفلا يعلم يا أشعمات الخيوش وأشعمات السجود إن ربهم بهم يومئذ لخبير. شكرا شكرا بارك الله فيك. من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع ماله وأجله يكسب أن ماله أخرجه كلا ليمزن في الهدم وما أدراك ما الهدم نار الله المنقد الذي تبتلوا على العفيدة إن عليه موسد في أمد ممدد قال رسول الله صلى الله عليه وسلم أصيام جنة والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض ومن تحتها والنفس ومن سواها
بيه من بوك ما فاني نقول لك قد أفلح من بطاها وقد قاد من بطاها عذبت ثمود بتقواها إذ ما سقاها رسول الله ناقة النار وسقاها فقلبوا فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. Loka ekke madum ako fana man kan yalo jairi fana nul beda bungili malu be kanyar ke malu muso malu ramadi mislimolu angani dino karam angani kitabu karam ibayini kala nyin kitabu la ata bayla tarang anga karam har nyin fanga karam no nilo de ya karam la meda fanga kafiya ibe kala fanga bayulu karam bang wala fa kitabul karla adri be kala aga fanga dem misir molti ndawul dem misir yaw ila misir amene fa fen ni man dino karam amene fa fa fen hal fa amene fa wal wala qur'an tan kalalu wala kilala al mamulti sallallahu alaihi wasallam hanal mebu yay bu nyatal kila ko mo yal selendi mi yal beno qur'an o karam way tambal selendi mi yal beno qur'an hana ka furel baade e min fa kele wulo kono argan tangala ko le tammin sallallahu alaihi wasallam barkila ko sallallahu alaihi wasallam nimbe ala fa buunya kono ko qur'an tangala buunya ke qur'an tangala buunya na barkila ko sallallahu alaihi wasallam manal ke ke kampan jindi talibo e bankoto nimbe nyun qur'an o karan kan ka duwa e fana ñin tayat lo man sa kay masoto minister masoto mo kilim masoto fuko na karanna o dem ali asoto mala ko won nya bu nyaari nyaani aka kam bo jini talibo e bankoto ridam bi ma yasna aka duaye barkila ko yastaghfir lahu kullu shay wa hatta hitani fil bahr wallahi tan fil bahr kila ko talibo tam bela ka duaye kila ma fam ko kullu shay tam be hani silifan baba la kaduaye bara ko hani nye nimba ba ko na kaduaye na o ko an tanga dinga nu wadaralu mislimol kon la kele ke nen barkila ko sallallahu alaihi wasallam ulaika qaumun la yasqa jalisuhum darolu itan sabo sabu la kunol buka isinyol buka kunna ko isinyol ikunol buka ko ya barkila ko ni man sa la kam fata pour kala bala jindi min ga tuna ya bay talo min ko ko ngan dinni meram bala tuna kala kala al bala bay mol ka ba ni karo man nafa so do tarde kensen nom imam ya kensen krandir kensen jalo foete jalo foete na bar ni kitabo ikamola fudo sidni wala pour yake halalote pour o itamin kafo pour i bani fay ke ñoy halalot e kala ko sunguro ni kambano de kasi ni minala ñun kitabo ñun qur'an e ko ma karama nafasa ñun fure fata e ka sal ni minala al qur'an ni de ka sal e ka sal ni minala al qur'an sa ko karama nafasa wallahi me fo ko mo la fil haqiqa imalika min fo na jahila man beta mari mislimol al karan son jahiliya amra dino karan nga nyin ka kila ko inna ma dawahu lil jahil hayy sual min mujahil la borot wala nyin ka ro fasalu ahla dhikri karan nga nyin ka ni mal bande ko mal nyin ka ro la le ndeka fenge fenge tenne nana sa ko nda ko be mu ta ke da nyin ka ni mu jallat ak be lo ni abaka mal ko nyin ka mo bu gar neene mbaade misum ala bu kan neene no jalla waara ala bu kan neene man so mi yeda ita neene no la ay dale man ta fen kram tari ita won neene no la o danga kata ngandi wol di ala la jalla waala
نكونترن البنان هرما إمو على موبالت كلا كفال ما نقال موسط لبان إكامانو أكو أهل القرآن أربان لنكين أهل الله. نا قران وكرم نا كرم ني انغلي كرم نندابو ني نكوتو نندابو الكوت كدا ني نينكالا اذا ني نينكالا نا بردي مولو يا قران فايلي ني اجي يا قران تيكرم اذا قران بي كرم الله بي مو قران بي كرم الله اني كرا ياسين كرم الله وقال رسول يا ربي ان قومي اتخذوا هذا القران مهجورا ملك داو فاي يداو الكور ولا تنادى اثر وندنا بنا بنا كتاب ني نورو بيبيتا سفرو ني بيبيتا بيبولجي مول ني مبر باس نبركا كريا ترا تاتا جن سفرو ني بيتا قران وكرم ني سفرو ني قران وكرم بيتا رب الله جي انا با نورو سمال جل وعلا يبايا لي بيبي 15 كيدي كوي 15 بولت لاجي هل سفر كلي تاتا لاجي جنو وبسيلا اكرم اكرم لا كره من سو نيام بار مسلمون لا كره بايا كوتجي فايا كوتجي كيا كوتجي موسيا كوتجي نفسي نفسي يكون اكي ميرا ول نا اكي ميرا كوم لبا كان نادي ديمبيكا فاميرا فابكا ديميرا مسبكا كاميرا كيبكا مسميرا نا بيني نين كلام لو ني تيم بار دنيا كنا جا يم لك ني كلام لو كنا جا بيني نين كلام دم ما دي لو من سر لا نيات ونا بي فوار ما بي سين كنسم با بي بال كنسم ما هاني فند مو بارا نا مول كلين كلين ني نين كلام لا بارو لا وتاني كتابو أغلمون نساني يوروت أغلمون نعاني عراوت أغلمون نفهم بيت نيانكا كيدي أتلفاننا نا أفهم فهم فوني ولا مكيروت أما بهم فوني كيرتو وطن ساقر باكي بعد مسلمون مسكندا كيكندا غندي واندي على سبحانه وتعالى يكن دي على نو نوكنا درم إباجة سوال بي فني سنعروت ñu ngi ngol mi ke ko rasta saade ko tande imam kitabul kara wala atin min ke ba ni fajal bute imam kitabul kara wala atin ba ni kitabul kara ka fa ni na mi fati ni na mi bat ibabu na e fa bunya kane ba ni kane fa ne bana ngale kala mo ngi ba ka fa ni right angale kara go fo e right ni mi la right les hanni ba ni fa le right نا سين سما لاكرا ديول نيم فالو ايبا كيدل باكار نياتر سبحانه وتعالى بابل عليكو على مبافل مفافل امان كان القران انت من كتابو كرا انت من دينو لا جاري نين كي بولي عليا اكريا كان لي كتابو لا ارن لي كتابو اسرائيل دي دها افراي دها اذا دها دي امول اركان لبا كلولا علي جل وعلا وطن سنتيس باكي نيندي نو كرونا القران ومتورا مول مين كان دي امون دي سلام سلام نورا ارفع كيلا سنه صلى الله عليه وسلم السلام عليكم ورحمه الله وبركاته بابا مالك دارسو ديارك ابو ما صدو على فري ايديكيشن دي كان مدانن ولا يوبا مو بوكا جو فن فانا ان سو دوا يا فالا سا سيمايا ان سا جاك كندي اكن كورا على فامون دو ميسا كاتو كان ساي مسول ما كان لالا ان ميسا كدال يا ما كوي دي نون فنان الكي ما كوي انا وساتولي أفلان الفنانسنا دوما كلو كنو عليك قولو النينيكا بابا أبولو أبولو كنو سنجي متنان فاتحة ني أفلان تولالم أكلم فرلوت ني مانو ني سايك إلا سلام أمودا أنسنا باقوي
kana baba kan baku e mun kada kuma wudu o baku e tar kan da kunna ma fa arsina je ale tullo kono ala le dino do nyiri ta nanyol aso ka baake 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 bara sakara le do baba e a fara sa son banyago assalamu alaikum Allahu akbar Allahu akbar ashhadu an